ہیالانی درشانی ءَ بکنت۔ استاد رحیم بخش خان صاحب۔ عطا ءَ گوشتگ انت کہ دل واجہ براساں، برات دوست، بھائی، منتواریں۔ تو مزنیں نام، ستار بہ بی، اکبر بہ بی، دوئیناں وتی فیلڈ ءِ ماسٹر بوت۔ اکبر بہاولپوری زبان ءِ شاعری ءِ اور مردم گیری ءِ آئی باز بہترین کنٹریبیوشن بوت۔ اور دومی نیمگا نمبر موسیقار بوت۔ آ واجہ ستار، آئی بازیں شاعر پیدا کت۔ لہتیں مردم وتی بند انت، وتی ہما آئی ءَ وتی تک محدود کنت۔ لہتیں مردم آ شنگ وتی قوم ءِ، راج ءِ، جھان ءِ دلاسا کنت، کسانیں زاگاں آیاں بھی سرسوج کنت کہ آ بیاینت دیما وتی زبان ءَ، وتی زبان ءِ شاعری ءَ بے مٹیں ہما شوق ءَ آیاں دیما بیاینت۔ اے باز مزنیں یک شعرے کہ آ زبان ءِ واستہ آیاں ستار۔ ہمے وڑا اکبر بارک ءِ بوتا، اکبر بارک ءِ زبان سک وش بوتا۔ اور بلوچی زبان ءِ ہما کوہنیں بلوچی، آئی ءِ تہا مکسچر نہ بوتا، ہما زبان ءَ آئی ءَ شاعری بوتا۔ انہاں کتاب انہاں ہے کچھ اللہ کا بچار ہے۔ انہاں آئی شعر برنامہ راہ گلابان جست فرصت پیام رہن اے تو شاہاں جنت۔ نہاری ءُ زوراک ءِ بچاں۔ واہ، واہ۔ یعنی بلوچیاں ما دائما، دائما ما، اور ما دوستیں زندہ، زندہ، زندہ۔ ارے، نظم ءِ باز لمبا ہے، نا، تو شاعر۔ ہمے نمونہ اکبر ءِ زند ءِ شاعری ءَ چہ علاوہ، زبان ءَ چہ علاوہ، اکبر ءِ وتی سنگتانی، دوستانی باز مزنیں یک شعرے پیدا بوتگ۔ انت تو من اے نازانتیں مطلب وتی شامل کت کنت۔ ہمے وڑا ستار بوتا، ستار وتی بھنڈار ءَ وتی تک محدود نہ کرتا۔ آئی ءَ کوشش کرتا کہ کم زیادہ کسان، کسان، کسان زیادہ بلوچی شعرانی ہما قسم پش مکپا۔ آیانا پہلے طلب کنتا، طلب کنتا، شاگردا شما، آیانا پرانا نام چیز کنتا۔ تو ما اکثر بازیں ٹی وی ءِ توکا یا ہما لہتیں پروگرام بوتاں، دگہ غیر ملکانی، ما ستار لوٹاں، ما گوشتیں، اے افریقن موسیقی ہے، نہیں؟ بلے ٹی وی ءَ پیش داشت افریقن موسیقی، ہما غیر ملک، ہما پیش داشت، وہ بلوچی موسیقی ہے۔ بلوچی موسیقی، تو اشارہ کرتا۔ یہ لہتے چیزاں آیانی خیال ءَ کہ بھئی، تا دور تک مردم نہ زانت۔ مطلب، یک قسم دزی ہے۔ بلے آ وتی نام ءَ نہ۔ اکثر ستار من لوٹاں تو من یہ چیز پٹتا۔ دنیا موسیقی ءِ توکا، ہمودا کراچی ءَ یا ہمودا بلوچی ءِ موسیقی ءِ نقل کرتا۔ دگہ ملک ءَ آ من ٹیپ کرتا، پدا من ستار لوٹاں تو من پیش داشتا، پدا من کیسٹ بھی ہمارا داشتا۔ آئی وت منت وار بوتا کہ تو سچیں روچ ہمے شواس کن، پر دگہ کار نمبر نیست۔ اکبر بارکزئی شاعری ءِ حسابا تو بچار، اب باز مزنیں نامے بوتا۔ گنگانی گرانیں گیابان پرست پیام، کہیں وت شاہاں گوں جنگل۔ سسندی وتی بوت گمسار بوت، بلے من ہم تو گمسار بوت۔ واہ، کہ من ساہ، من ساہ آزادی نام زندگ۔ بلے بلوچی ہم دائم زندہ۔ من لوگ باز زندہ۔ منی لگوک توار لمہ مردم شاعر، تو بلوچی زبان شاعری تو ردم بوتگ، خیال کو۔ آیاں وتی شاعری ءِ توکا ہمے نمونہ ءَ استعمال کرتگ تو اشکرو گوشتے آیاں خیال کرتگ کہ باز زبردست چیزے۔ اے وتی اجازت ءِ باز پیدا کرتگ۔ ہمے نمونہ باز ہم بچارے اکبر ءَ، اکبر بھی باز عظیم شاعر، ادیب بوتگ۔ زبان سک وش بوتگ۔ اور آئی زبان ءَ را وتی پھیلانے ءَ